الحمد لله رب العالمين، ودھاؤ تھوڑا جیہا، گھٹائے نہ، ودھاؤ، اتے کرو۔ والعاقبة للمتقين، والصلاة والسلام على جد الحسن والحسين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارے پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ جیکوں آندا ہی ہووے تے جیکوں بھاندا ہی ہووے، محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ تے کن فیکون تاں کل دی ڳل۔ کان مل پوسی جملے دا، میں پیا آہداں، اے کن فیکون تاں کل دی ڳل اے، اے کن فیکون تاں کل دی ڳل اے، اے کن فیکون تاں کل دی ڳل اے۔ سرکار دے چرچے پہلے ہن، سئیں آدم دی تخلیق نہ تھئی، مختار دے چرچے پہلے ہن۔ او جیڑھی پاک نبی دے او سر تے رہی، دستار دے چرچے پہلے ہن، قرآن دے سالک فیصلے ہن، ساݙے یار دے چرچے پہلے ہن۔ جیکوں سمجھ آیا ہووے تاں ہتھ چا کے آکھ سبحان اللہ۔ بڑی مہربانی قاری صاحب۔ او قرآن دے سالک فیصلے، ساݙے یار دے چرچے پہلے ہن۔ قرآن دے سالک فیصلے ہن، ساݙے یار دے چرچے پہلے ہن۔ او توں سوچ تاں سہی تیݙا کیا بݨسی۔ الاؤ یار، الاؤ، سبحان اللہ۔ نہ حق بݨے۔ میرٹ بݨے تاں سبحان اللہ آکھائے، متاں بالکل نہ ٻولائے۔ بڑی مہربانی، تہاݙا محبت و سلام، ہر واری تہاݙا پیار وکھرا ہوندے۔ ہݨ میں جملہ تہاݙے مزاج دے الٹ پیا پڑھداں۔ چار لائناں، آخری لائن دا مُل پیسے ودا، قیامت آ سڳدی ہے تے مُل نہیں پا سڳدا جملے دا، جو جملہ میں پڑھݨ لڳا۔ حضور بھائی خان، اللہ راضی ہووے، ملک صاحبان، اللہ تعالیٰ محبت سلامت رکھے، راضی بیٹھے تو سبحان اللہ آکھو۔ ہو توں سوچ تاں سہی تیݙا کیا بݨسے، توں سوچ تاں سہی تیݙا کیا بݨسے، ہو توں سوچ تاں سہی او تیݙا کیا بݨسی۔ جݙاں ویسیں چھوڑ جہان، کر توبہ زاری ہر ویلے، نہ تھی غافل انسان۔ او اتھوں ہر کوئی جھوک لݙا ویسی۔ ہر شخص اتھاں مہمان۔ ساݙا ذاکر شکلاں او نہیں پھٹیاں، اے مٹھے مدنی دا احسان۔ ساݙا باقر شکلاں او نہیں پھٹیاں، اے مٹھے مدنی دا احسان۔ ساݙا باقر شکلاں نہیں پھٹیاں، اے مٹھے مدنی دا احسان۔ اگر ہووے تہاݙی اجازت تاں میں قرآن کولوں پچھاں، ساݙیاں شکلاں کیوں نہیں پھٹیاں؟ ہووے تہاݙا ارادہ، برداشت کرو تاں میں پڑھ ݙیواں۔ آؤ میں کہ اللہ دا قرآن ذرا ݙسے تاں ہاں، ساݙیاں شکلاں کیوں نہیں بدلیاں؟ کیڑھا گناہ ہے جیڑھا اساں نہیں کیتا؟ کیڑھی غلطی ہے جیڑھی اساں نہیں کیتی؟ کیڑھی خطا ہے جیڑھی اساں نہیں کیتی؟ کیڑھی نافرمانی ہے جیڑھی رب دی اساں نہیں کیتی؟ قرآن آہدے تہاݙا کوئی کمال نہیں۔ متاں سمجھو اساں سوہݨے آئے، متاں سمجھو اساں وݙے جوان آئے۔ قرآن آہدے عوج بن عنق، مہربانی ملک صاحب، عوج بن عنق ایݙا وݙا جوان ہا جیڑھا سمندر وچ کھڑ کے مچھاں ہتھ نال پکڑ گھندا ہا۔ قرآن آہدے تہاݙا کوئی کمال نہیں۔ میں کہ ذرا ݙس۔ فرمایا، نہیں پڑھیا رب دا قرآن؟ کونوا قردة خاسئین۔ فرمایا، پہلے نبیاں دی امتاں ہک گناہ کرن ہا، شکلاں پھٹ ونڄن ہا۔ میرے جٹ بھرا ٻیٹھے ہو، میں مسئلے دی ونڈ کرݨی ہے، میں سمجھاوݨا چاہاں۔ مسلمانو، میرے آقا دے غلامو، میں سنیت ݙساوݨا چاہنا۔ میرے نبی دے غلامو، اللہ دا قرآن فرمیندے، پہلے نبیاں دی امتاں ہک گناہ کرن ہا، شکلاں پھٹ ونڄن ہا۔ ملک عبدالستار صاحب، اللہ تہانوں صحت والی زندگی ݙے۔ مسلمانو، کہیں دے متھے تے لکھی جاوے ہا، کہیں دے دروازے تے لکھی جاوے ہا۔ میں کہ قرآن، ساݙیاں شکلاں کیوں نہیں پھٹیاں؟ قرآن آہدے تہاݙا کمال نہیں۔ میں کہ ذرا ݙس تاں سہی کیڑھا کمال ہے؟ مسلمانو، میرے آقا دے غلامو، اللہ دا قرآن گواہ ہے۔ فرمایا، جیڑھا تساں اللہ دی نافرمانی کریندے ہو، جیڑھا تساں سود کھاندے ہو، جیڑھا تساں شراباں پیندے ہو، جیڑھا تساں رشوت گھندے ہو، قبیل ہے؟ تہاݙے علاقے دی ڳالھ نئیں، میں تاں اردو دی ڳالھ کیتی تے کئی بندے ایویں سر سٹ ڳئے جیویں بریلا سٹ ڳئے ہوئے۔ تے رولا ہے تاں نہ، بہرحال میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ دا قرآن فرمیندے، لوگو، متاں سمجھو اساں وݙے جوان ہیں۔ فرمایا، جیڑھا تساں نافرمانیاں کریندے ہو، اور جیڑھا یتیماں دے مال کھاندے ہو، جیڑھا دھیاں کوں مویا لکھوا کے پتراں دے ناویں جائیداداں کریندے ہو، جیڑھا بھیݨیں دے حق پچائی ودے ہو، اللہ دا قرآن ہے، جیڑھا ملاوٹ کریندے ہو، زمیناں تے قبضے کریندے ہو، اللہ رب العالمین دا غضب جلال وچ آندے۔ اللہ فرمیندے، میرا مٹھا محمد آ، میرا میرا سوہݨا مدینے دا ماہیا، جی میرا بے نیاز۔ اللہ فرمیندے، سوہݨیا، میں رب دا ارادہ تھیندے، انہاں کوں زمین تے غرق کر ݙیواں، میں رب دا ارادہ تھیندے، انہاں کوں آسمان سٹ ݙیواں۔ اے جݙاں سود کھاندن، ارادہ تھیندے پتھراں دی بارش کراں۔ اللہ فرمیندے، میرا سوہݨا محبوبا، جݙاں نماز نہیں پڑھدے، ارادہ تھی ویندے، انہاں دے متھے تے لکھوا ݙیواں۔ جݙاں زکوٰۃ عشر نہیں ݙیندے، میں انہاں دے دروازے تے متھے تے لکھوا ݙیواں۔ میرا بے نیازا، رک کیوں ہوئے نے؟ اللہ فرمیندے، سوہݨا محبوبا، سوہݨا قرآن منو نہ منو، تہاݙی مرضی ہے۔ مک ڳئی میری بات، جت ڳئی باری۔ رب کائنات، مالک کائنات فرمائے، میرا سوہݨا محبوبا، ارادہ انہاں تے طوفان برپا کر ݙیواں، انہاں کوں بھولوں تے باندر بݨا ݙیواں۔